السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک افسوسناک ویڈیو دے نال۔ جی دوستو، اڄ کل سارے نوجواناں کوں یار پتہ نہیں کیا تھیندا ویندا ہے کہ سارے نوجواناں دے وچ خودکشی دا رجحان ٻہوں زیادہ تھیندا ویندا ہے۔ کل ساݙے ہک دوست آئی دنیا توں چلا ڳئے، فخر ناں اس قوم دا سندراݨا آئی، میکوں چاچو سݙیندا آئی۔ اس دے والد صاحب اللہ ݙتہ سندراݨا صاحب ساݙے نہایت ہی بہترین دوستاں دے وچ انہاں دا شمار ہے۔ پرسوں اس دے بیٹے خودکشی کر گھدی ہے۔ بالکل نوجوان، سوہݨا نوجوان۔ کل جمعرات دا ݙیہاڑ اس دی قل خوانی ہئی۔ قل خوانی تے ڳئے ہیں دوستو، بڑا افسوس لڳے جیڑھے اس دے والد کوں ݙٹھا ہے، یقین کرو ݙٹھا نہیں ویندا۔ ہک غم دی تصویر ہئی۔ تہاکوں پتہ ہے دوستو، میں اڳے ہک ویڈیو بݨائی ہئی کہ 9 مئی 2024 کوں میݙے اپݨے بھتیجے خودکشی کیتی ہئی، ملک عدیل۔ بڑا افسوس لڳا ہئی اس دا، تے اس دے زخم ولا کل تازے تھی ڳئے۔ یقین کرو بھئی، او منظر اکھیں دے اڳوں نہیں ہٹدا۔ کل قل خوانی بھگتائی ہے۔ تے اڄ دوستو وت ہک نہایت افسوسناک خبر پڑھی ہے سوشل میڈیا دے اتے کہ ساݙے ضلع ڈی جی خان دے وچ ہک بالکل نوجوان جیندا ناں محمد عثمان ہئی، والد دا ناں فاروق لغاری، گدائی چنگی دے کول گھر ہئی، اتھوں راہوݨ آلا ہئی۔ رات اس وی گندم آلیاں گولیاں کھا کے تے اس وی خودکشی کر گھدی ہے، جیندا اڄ 11 وڄے مہاجراں آلے قبرستان دے وچ نماز جنازہ ادا کر ݙتا ڳئے۔ اے نوجوان جیڑھے ساݙے ہن، انہاں دی سوچ دا پتہ نہیں لڳدا۔ کوئی عدم برداشت ہے، کوئی کیویں، کوئی کیویں۔ اے تے دنیا توں چلے ویندن، لیکن والدین واسطے ٻہوں وݙا صدمہ چھوڑ کے ویندن، ٻہوں وݙا۔ انہاں دا جیوݨ پچھوں محال تھی ویندا ہے۔ کݙاں انہاں دے والدین کوں ݙیکھو ݙیکھݨ، انہاں دیاں زندگیاں دیاں رونقاں ہی ختم تھی ویندیاں۔ او ساہ تاں گھندے ودے ہوندن، بظاہر تاں زندہ ہوندن، لیکن اے صدمہ ناقابل برداشت ہوندا ہے۔ جیڑھے ماء پیو ٻڈھڑا تھی ونڄے، سب توں وݙا صدمہ جوان اولاد دا ہے۔ جوان اولاد دا جنازہ کندھے تے چاوݨا بہت مشکل ہے۔ اے او زخم ہے جیڑھا مرداں تک مندمل نہیں تھیندا۔ ساری نوجواناں دے کول گزارش ہے کہ مہربانی کرو، کوئی وی قدم اٹھاوݨ توں پہلے ہک دفعہ سوچ ضرور گھدا کرو اپݨے بارے چ کہ اڳوں تہاݙے نال کے تھیسی۔ ساݙا اسلام خودکشی کوں حرام قرار ݙیندا ہے۔ دلیر انسان او ہے جیڑھا حالات دے نال ڈٹ کے مقابلہ کرے، نہ کہ بزدلاں وانگوں زندگی دا خاتمہ کر چھوڑے۔ بزدل بندے دا کم ہے اپݨی زندگی کوں ختم کرݨا۔ جوان مردی نال حالات دا مقابلہ کرݨا چاہیدا ہے۔ ݙکھ تکلیف انسان کوں آندی رہندی ہے، اے زندگی دا حصہ ہے۔ تاں ایندے وچ گھبراوݨا نہیں چاہیدا۔ اللہ پاک مشکلات ݙیندا ساکوں ازماوݨ واسطے، ساݙا صبر ازماوݨ واسطے کہ میݙا بندہ کتنا ہک صبر کر سڳدا ہے، میں جیڑھی کوئی تکلیف ݙتی ہے، جیڑھی کوئی پریشانی ݙتی ہے، کیا اے اوندے اتے صبر دا مظاہرہ کریندا پئے؟ کیا اے ثابت قدم ہے؟ یقین کرو کہ تساں تے دنیا توں چلے ویندے وے، لیکن والدین کوں ٻہوں وݙا ݙکھ ݙے کے ویندے وے۔ پچھے والدین ہی آہدن، یار ساݙا ٻچہ اے ڳالھ آہدے، کاش کہ اساں اس دی اے ڳالھ من گھنوں ہا۔ کجھ ڳالھیں ایسیاں ہوندیاں ہن جیڑھیاں والدین، کجھ خواہشات ایسیاں ہن جیڑھیاں والدین پوریاں نہیں کر سڳدے، مجبور تھی ویندن۔ کیا انہاں والدین دی مجبوری دو وی ݙٹھا وے کݙاں کہ انہاں دی کیڑھی مجبوری ہے؟ او کس مجبوری دے تحت تہاݙی خواہشات پوری نہیں کر سڳدے پئے؟ اے قدم اٹھاوݨ توں پہلے کم از کم انسان کوں کجھ سوچݨا چاہیدا ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ جیڑھا اڄ کل اے گندم آلیاں گولیاں، ساݙی گورنمنٹ کول اپیل ہے کہ اس دے اتے کوئی ایندا لائحہ عمل بݨایا ونڄے۔ کوئی ہک مخصوص میڈیکل سٹور یا کوئی زراعت دے جیڑھا ادارہ ہے، محکمہ ہے، اے او گولیاں ݙیون، لیکن ݙیون ایں شرط تے کہ زمیندار ہووے، اس کول کوئی پروف ہووے، کوئی شے ہووے، ایویں ہر آدمی کوں نہ ݙتیاں ونڄن۔ کئی ہݨ بندے ایسے ہن جیڑھے آہدن، چلو یار، میں گولیاں کھا گھنساں، ہسپتال گھن ویسن، معدہ واش تھی ویسی، بچ ویساں۔ لیکن دوستو، خطرناک ترین زہریلی گولی جیڑھی ہے، اے گندم وچ رکھݨ والی گولی ہے۔ ایندے تے پاݨی کݙاں سٹ کے ݙیکھو، دھواں بݨ ویندا ہے۔ اے دھواں بݨ کے فوراً پورے جسم دے وچ پھیل ویندا ہے، کیونکہ اساں اے واقعہ آپ بھگتائی بیٹھے۔ ساݙے بھتیجے ملک عدیل جنہاں خودکشی کیتی ہے، ایہے گولیاں کھادیاں ہن۔ او جیڑھا کجھ ݙیہاڑے ہسپتال دے وچ زندہ رہیا ہے، اپݨی will power they اتے رہیا ہے، صحت مند نوجوان ہئی۔ لیکن ڈاکٹراں آکھا ہئی کہ اڄ تک گندم رکھݨ والیاں گولیاں جیڑھیاں ہوندن، جیڑھے بندے کھاندن، بچا کوئی نہیں، اس دی بچت ہی کونی۔ سارے نوجواناں کول گزارش، یار مہربانی کرو، کوئی وی قدم اٹھاوݨ توں پہلے کم از کم اپݨے والدین دا، اپݨے بھیݨیں بھراواں دا، یا اگر تہاݙے چھوٹے ٻچے ہن انہاں دا، اپݨی بیوی دا، اپݨی گھر آلاں دا، فیملی the کجھ سوچو۔ کݙاں غور تاں کرو کہ تہاݙے بغیر انہاں نال کے گزرسی۔ کݙاں سوچا وے؟ جنہاں دے ٻچے یتیم تھی ویندن، چھوٹے چھوٹے ٻچے، کݙاں انہاں دے بارے سوچا وے؟ یا جیڑھے خودکشی کر ویندے وے، کݙاں اوں ماء دے بارے تاں سوچو چا، جیڑھی تہاݙے نال کتنا پیار کریندی ہے۔ تہاکوں کنڈا پݙے، تہاکوں چھوٹی جیڑھی تکلیف تھیوے، او تڑپ ویندی ہے۔ جیڑھے تساں ایݙا وݙا قدم اٹھا ݙیندے وے، تساں ݙسو اس ماء تے کے گزرسی، انہاں بھیݨیں تے کے گزرسی جیڑھیاں تہاکوں اپݨا ماݨ سمجھیندیاں ہن۔ کݙاں تصور کیتا وے؟ ہک دفعہ ٻہہ کے سوچا ضرور کرو۔ جیڑھلے تساں پسٹل ہتھیں چیندے وے، فائر اپݨے آپ تے کرݨ واسطے یا کوئی وی قدم اٹھیندے وے، تاں کم از کم ہک دفعہ سوچ ضرور گھنو۔ میݙے وسیب دے وچ اسے سال دے وچ ترے نوجواناں خودکشی کیتی ہے۔ پہلے ملک عدیل خودکشی کیتی ہے، گندم والیاں گولیاں۔ اس توں بعد ساݙا ہک بہترین دوست ہے، حق نواز فوجی، اس دا بیٹا، او وی آرمی دے وچ ہے، اس وی ٹرین دے اڳوں آ کے خودکشی کر گھدی ہے۔ نوجوان ہے، ہک ٻچہ ہے۔ تریجھا، اے ساݙا دوست اللہ ݙتہ سندرانے دا بیٹا ہئی، فاخر جیندا ناں ہئی، اللہ پاک اس کوں جوار رحمت دی جگہ ݙیوے۔ جیڑھے ٹر ڳئے، اساں تاں صرف ہݨ ایہا دعا کر سڳدے ہیں کہ اللہ پاک انہاں دیاں اڳوں والیاں منزلاں آسان فرماوے۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ تے جیڑھے ساݙے ایجھے نوجوان جیڑھے ایجھے قدم اٹھاوݨ دی کوشش کریندن، اللہ پاک کول اساں دعا کریندے ہیں کہ اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلاوے، اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ دوستو، ݙکھ تکلیف آندی رہندی، زندگی دا حصہ ہے، پارٹ آف لائف۔ لیکن اس دا مردانہ وار مقابلہ کرو، بزدلی نہ ݙکھاؤ، کنڈ نہیں ݙکھاوݨی، حالات دا مقابلہ کرو۔ مرد او ہے، ڄݨا او ہے، جیڑھا حالات نال ڈٹ کے مقابلہ کرے۔ خودکشی تاں اونویں حرام ہے۔ تے اساں وت جیڑھے ایجھیاں عمل کریندے ہیں، کݙاں کتاب چا کے پڑھو کہ خودکشی دے بارے چ کیا آکھا ڳئے۔ کݙاں کہیں عالم کول پچھ کے ݙیکھو، جیڑھا خودکشی کریندا ہے، اڳوں اوندے نال کیا حالت بݨدی ہے۔ اللہ پاک اس کوں جو حرام موت قرار ݙتے، کیوں ݙتا ہے؟ میں ہک دفعہ ہک جمعے دے اتے ہم تے مولانا صاحب خطاب کریندے پئے ہن۔ انہاں آکھیا کہ جیویں اساں کوئی حلال جانور ذبح تھیا دسترخوان دی زینت بݨیندے ہیں، اس کوں جناب عالی حلال گوشت اساں کھاندے ہیں۔ اگر اوہو جانور قلعے دے اتے مر ویندا ہے، اوہی اللہ دی رضا نال موئے، لیکن تکبیر اوندے تے کونی، اوکوں اساں آہدے ہیں حرام تھی ڳئے، حرام موت ہے، اوکوں اساں دسترخوان دا حصہ نہ بݨیندے کہ اے حرام ہے۔ تو اللہ پاک فرمائے کہ انہاں لوگاں واسطے جنت ہی حرام ہے۔ زندگی ہک اللہ پاک دی نعمت ہے یار، بے قدری نہ کرو۔ اے اللہ پاک دا ٻہوں وݙا احسان ہے، ساکوں اشرف المخلوقات بݨائے، ساکوں سوچ ݙتی، ساکوں ذہن ݙتس، فیصلہ کرݨ دی ساکوں قوت ݙتس۔ ساکوں صحیح فیصلہ کرݨا چاہیدا ہے۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ جیڑھے دنیا توں ٹر ڳئن، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے۔ تے نوجواناں کوں اللہ پاک سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اڄ دی ویڈیو اچ دوستاں دے نال شیئر کیتی سے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔